السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أنا قد درس لي يوتيوب كده ونسنة ودرس لي عبدي. فلا ده يوتيوب تانا كي كروس بتاعي سبسكرايب سار صوت وبلاش فيديو ونا لايك سار كومنت كسو بيح شير كري ادي ادو ما سنتاي. أنا مالين هراء ايدين شاري مكرا نسا قف مركو وح وقبتك قروا ويوم بسكيلة لا ما تو مالين تدرس لي عايز ومعرضا كالان ركي ريك سو درسوك مقرن ما توه مالك تدرس لعالي معناه وح وقبت مركو قرن ويوم باني سكيسو على غرف البابا اوكي بارت مركو ورسي فيديو وين يرد دعوه عنو وحو كهال لما بقرني انا سكما حقا هايستو بقوص محيالي اسحابتي با لماركي با ايصاد دراي فيديو غا مركا عداني غي صارت لماركي با ايصاد دراي فيديو غا مركا عداني غي صارت لماركي با ايصاد دراي فيديو غا مركا عداني غي صارت معلوم بان دهي فيديو غا والاي صاد دراي ورقفل بابي ميكو سوماليا يوتيوبر وحولي فيديو والله صدر ويا ايدي صدر ما شي داما ايدي صدر كان لارد وحال ايدي مويدي يوتيوبر هذا كلا انا محايق صوضة ايه كانيان معنا ميد والبابو فيرسو ميد والبابو فيرسو وحان انو سمي يوم بو سمينا يا انو كما هالي يوتيوبر هذا ان استعمال وحان استعمال لكن وحان كان لي يوتيوبر هذا هدان معانت هذا وحي يرو عصوب كان هذا وحي يرو هدان ماشا صو صور ديگا وصور ديگا يبري طولي معنا هدان انو وح سمينا oo wixii adigu aniga daba sameeyay waana aniga credit soo siisa maana waana tirada inta dirisanka soo qaatay ee saw la socda ka daranta hab iska isticmaalaan hadana hubkaagi bi adiga kugu soo leexinayaan macnaha say wax u dinaawtay riyaa قارب أي مكسل لمحو كريدي سكو عيا مو يان دي ساي نوشاك دونا بلاصي ودي فيديو ودي مكرر عنو بيقو عيا سوق عالت بيوري ما دي عالي سكت اوكي فيديو يا شيد ايو سوق عالت بيوري اوكي مركا وحو كوضا مركا تيك توك رياشن كبحني معنا فيديو يا شيد تيك توك مركا رياشن كبحني ايو ملاي فيديو ويس كوشري لكن سو اشا كلاس ويديني وحويان انا اسي كديكي كما حليني معنا هتط بلا عام من كهلي او واحد انا واحد اي ما هيني رياشن ما كبحني معنا سا ام ليني وما شيغي isiga dadka maxaa ka soo dhex saaray ma waraaba ka daranka dadka qaar baa moodin aanu tiktok na duu tagay fiidiyashooda ka soo qaato warmi wad qaldantiin bil fiidiyashooda u yar fiirsada fiidiyashan aan reaction ka bixinay youtuber kala soo dhigtay youtube kiisa aniguna reaction ma ka bixinaya anigu fiidiyashinan youtube ka dhexdeeda ma ku arkay youtuber dambaba ku qortay ba soomaali tiktok macnaha wax kale baa aan soo dhigo tiktok ila soo dhiga marka anigu halkan fiidiyo ka helay maxaa accountiga ka doonaa idinmaba garanayabe اوكي بل كان يريسك عيتم يا معلم كان فيديو جي سو قاتي بالفيديو جي سمحان كي اللي بيرد دعوه loco tu mujer una perra una diabla mira como me ladra y me dice tu mujer una perra loco tu mujer una perra اوكي وحاس قبل ما هين وحو اها ويليير معناها لويس هلا كرتابا اوكي وح اي ما مقليسين اما وح افلاقا ذا اون كان يركو يلي معناها كان يرن عايده waxa kaliyan yiri waxa weeyaan qofka xaq as ku neekinaya ama ku jeesaya waa wiil ee gaban ma aha sababtoo ah Luisa laga gartaa marka runka hadlana aan ku yirban moodi ma macnaha dadma moodi qof weyn ama gaban ma moodi baba ee ku yaro naqaman moodi macnaha uu ku sidee jira ama sagaal jira marka hadaba wiilkani inta kaliya taa uu video dhan soo sameeyay macnaha video dhan dadka qaar kood ku subhanallahi ilaahay mar diris liiga soo hadlaa mar kaliya tu waa chaas aan raadinayo لكن مادام سو افكار نو سوليت فيديو قد بيقول سوري نقا this dude wait till you see the no اوكي معلم تي هران فيديو نو فيرسن اي وحان ارك كليا تان شيغي لكن ايما كون او سي فيرسي فيديو غن وحان كو يربا ما عبا وا اسغا وحان رقاب كو تاغن look at the top waxaan ku kartay fiidiyoogan fiidiyoogu wuxuu xulayay surwaal Adidas ay ku qoran tahay samaha fiidiyoogu kan la Adidas u bixinaa weer fiirso bale ilaahay baa idinku dhaarshay annagu ka sii jeednaa ayad suka ay soo jeedinayaan war waa man ka sii jeednaa bay adigaba kuguma soo soconee maxaa suu ka soo jeedin sawir qaali okay markaas bal halka kor han weera baxno fiidiyoga bal asida aan wuxuu leeyahay anti fiiru maadi gale ska daani ge kuwa kale inta bo maadi gale wa soo qaali le saw soo raa soo qaatu hatta waxa soo xarfi ku qaali soo qaati yuu adiga abid yuu adiga
السلام عليكم ورحمة الله وبركاته. أكشن كاي بوسير علي بل. هتبوك هاسويل كني مويل سي شيء أو يكمل حكة دبكة ثابتة سو شيء تبع. ما أكشن كاسي. وحاسويل إيميل كم بانو. تيرون وقت كفصل أحين. مركلي يا دو قل إن لمادي يا هيا. أي سو شيء سن تبع أنا يمكن سو شيء سن سو كله. مركل يدي بس واحد سيمانتا. أوكي ما تحلك واحد كسيد بين دونا. أنا أعرف أن يوتيوب أيوة إسكت تيك توك وحي سمعني أنت شكرت عن يوتيوب بس ولا جاء وأنا هنا حفظت بقى إنه وترد لسه وحول عرقي سومالي تيك توك وهر بلعبي نين كان وحول نجم مدن يا حشمت لا يصير أنا كمان خلاص شعر بويني بقول يا فيرسا قف والبس كده ينو درس سوا عيو أما شعر بهاي وكهلا يا أما شعر كي وكهلا يا واحد كلام يجرت معنا أنا واحد كلام يقع يوم يجرت معه hataan ka jar karay oo ka jar laha because afkiibay garaan okay wuxuu dhahay hataan ka jar karay oo ka jir laa sababtoo ah afkiibay galaan dadduna isna rays laa igu noqdo maana ina tima jaray igu noqdo waa caadi way ka jar kartaa laakiin waxa si funny ba ma hawde waa maya anigu waxaan imka garan lahay ya haddii dadku waxba ku soo dir waayay maxaa dii tuu kala soo hortaagsa tislaado kan tiktok ku dhax weeli lahay oo distiis la dhici lahaa انت نوكو سوير علي وحبا قال هات مقبر بات سر رجور يستقبل معناها ده ما معي وحبا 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 وران وادي شيء ده كان يري تيران اسكو فصل اهين سيدي يديهم بو سمعين يا هذا واحد سوري كتن ابر سيرو اكون كمو اكون كاري مسكح دي مدى مدى اكون كاري مسكح دي مدى مدى اكون كمو اكون كاري مسكح دي مدى مدى وكاس عاد بفعل طوح وكعد ليته اوكي هل كان كيك على انه مذنه هيني انه مذنه هيني ما عرفت مع الاف كيسه كسور جدين علي لا يعاي صوت اف كيسه وحو كليا مذنه نفتي سنه معناها تا وحاس ما وقرين اني مذنه لي ما وقلو انت اس وحي هيد وين اي هيد عيق ما هيد اوكي كان يعني ما تودن وي وينني معناها وحان او كو هادليو او دني واني احايم وكان هذا بكن جر ملو قادم ملا نو قادم ما بكرنا يبا لكن سبب محيو قبت فيديو أشي سهل تعبوا نبل محيو يار توقف كني أوكي قف كني أنا ميكو يجلس هذا يقف عادي المودي بورت عليه تذكر والوالد لما حيش الضوء دقي This dude Wait till you see the. No, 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 no. Don't wanna see your face, you better disappear. The fire's in their eyes, and their words are really clear. So beat it. Just beat it. You make one hammer, one video. قف كان ماركتي قف عن كرني سيدي سيو كرو دغما يا نو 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 قرآن واحد إذا هذا ما قرأي لكن أنا جح شو ده أنا أبيهم براي واحد أبيهم كواحد واحد سمين وسمين سين